سلام كبران تخطات التورا ميدان لما أنتي حدشت حبريتات حزنا لكم متينا لنا كم تلمود نايلهم تنحيتنا ون بفيديوهات ويد ما بجبت حاجة زي كون بركز زول قدات العنا كندسينا كمنا لما أنتي تنحيتنا ماخل بزعبا مفتاح جنرال قعش جبرة بوحسك في التحوسين ولا مالتي بيروت التاون عب مجلته إذا حبروا نجارجن مسناتو مفتاح ذلو دراما نعوس عيبو زجبر وأجرون ولا مالتي بتاعم بزجر ملكونه دي ماخل جرنا نقرب لكم حساب كلوي كوزي حلفنا رماتي جنرال تدس ورده نمينات توتي بزعبات يبصلمتي زقت مخونات ما أخل جيرو ذهبوا مجلتي ويد ما مبرهر هلو حدش وسانة ونوسينا لنا كابصلمتي كنوت تنجراتنا هرات قبل بزبل زوسنا وسانة بحوحات بعفنياتاتو تقاوم قتيم ولا مالتي خبير زخونة تقاومه نحل فيتون أميراتنا وصوتهم ببيت صحفة حوحات أورينتيشن زبها أميرات أميريا أنا زاربو زلو زراب تعمل قرب يسكفوني كوينات قصل الله جنرال تحدث ورد من تاي كوينات تتقبلوا هلكيت قصل الله بزبل زاربو زلو زراب تعمل قرب نزي إنما يوم خمس زاربو زلو خم عينة حساب ينصوار الله زول مع خلقنا نقرب لكم حساب كلوي كابزي حل في لهم دما TDF صاروا درون كعتقيز الله درون كعتقيز قبوا أبحر حتى أبيات التجري صاروا درون كتكليز قبوا بزولون نقوله زجرم حسابه بالله مالتي من البعض سئلك كم أمني وكم تخلص تتكلم مسير ومي أبحر حتى أبيات حنت تخلي نمتخلون خندينا خمسة تقم خندينا واقع خمسة وتص تهزب زي يردايز مسلم بزمان قد زي كتالو نهزبي كابتعات درون كتكلا خل أبحر حج أبيات خاص صاروا درون كتكلا الخايس لازم كيناتي تفرح دق خاب دك خنا وكينات كوفر جوس زعينة ملقت يوم تحلف زلوا زيون مع خل جرنا نحلف لكم كله مالتي كابزي حليف غعام ننوصل مسؤول الحوحات ننوصل مسؤول سيلي بتعميل جرب تعينت حساب يوم زين صوارقون حنا عالم ترينا يا زلا من نجاجرتنا عالم تفرحنا كرم حزي ناي حوحات مع خلاكم يتي عوال زخنا سلمون كدانا كفتم تماري خمس نور مالتي زاربو زلوا زربا قرم حز تزاربو زربالو ناي أمباسادر أمريكا أبي إثيوبيا ماسينغا حوحات استفلي ودابا إلنا استفلي بارتي أو عالم مزحت بارتات له حيالات بارتات له نجرجن حوحات كاوزي فليزا بلو سراويت هنا اللويو عالمون تفرح عزبل حسابي بنا بزبل زاربوز نبرو بز حسابات حزوني رقم ولو حزناي حوحات أمباسادر زغلا فساس قرم استزاربو زربال عين عالم وانا عايز اقول عالم تطمتنا عزل بزبل بقرب وانا براخه شو قريبو ذهب حسابونه له من البات كاب عرسه متحت كافت حز له قبولنا سينم بخلو انت نتيجهم تفنفينهم سلازلو نناوسهم بخمس منقد كدا عاسوس خرو زلهم منقدهم تعميل قرب نازي مع خل غيرنا ونقرب لكم حساب كله مالتي كابزي فيليب زلخ عالم مع انتي اب ايثيوبيا ناي بايتو توكلت حزبي اخيبا نير مالتي ويدما غواي نير مالتي ابزي سبسبازي ناي ايثيوبيا قدام منسترون قريبو صبصاب قريبلو ني كافتم توكلتي زغربو حتون مليسلو مالتي نبز حساباتون زغرم حدا مناغر حساوتي لو زي دما مسناي ارترا غداي تتحيزو مش شعبيا باسنا زجمر دحري بريتوريا ولا ما قيح بحري زبل ايشو سلالعلنا يكون قدمي وعوان كيناتي زجمر بزبل زحلوف حساب مستقر محزون زغربو زنبرا وان كيناتون زبوم زنبرا حسابات برلمانون قريبو ملاش زبوم زنبرا مسؤون زطارس زفالس حسابي بزبل نبزحاتون مناغر خوين قصي له مالتي انت تزاريبو تاي زبل حساب ينصواري او زبل ماخل غيرنا نقرب لكم حساب كله اسكا انا موداتا صنحيتنا مسانا صنحينا تسفا نغبر نغاس خلاي مسام صنحي نميديانا سبسكرايب داغبركم كمون دايز ميديا زي تبصحنت من تنكسفح ننسرحم مربات لايك شير بمال جمرو بيوتيوب كاو تكتاتلنا وصاون او وشت بمسكوت تلفزيون بخصمان تلفزيون كتكتاتلنا خمتخلو اقدمنا كنحبر لكم نفتو انبار قدمينا افتم نايلهم معنتي وانا حساباتنا مخدنا حدا ملخ تقدمنا كنخيد كمتي اب زحلف مدباتنا ونزغلصنايو تግራይ ابزي حزلاته خنتات ወይ ድማ ኩናት سعيب بناي ولقايت اب وجرات ون زكايد زل حزينا برايا ጨጨሩን ዝغصل ዘሎ خنتات ማእከል ገይሩ خبير زخونه ናይ ዋጋ ንህረት እዩ ኣብ ትግራይ ዝረአ ዘሎ ማለት እዚ ነጋሩ ዝገብሮ ዘሎ ብፍላይ ብጣዕሚ ልሕዝን ባንክታት እውን ቲ ካሽ ካብ ባንክታት ወፂኡ ኣብ ውልቀ ሃፋትም ተቐሚጡ ባህረፃዮም ዝኸርዎ ዘሎ ማለት ብጣዕሚ ዝሕዝን ናይ ዋጋ ንህረት ናይ ዕዳጋ ዘይምርግጋዕ እዩ ዝረአ ዘሎ ነዚ ማእከል ገይሮም ባር ምስ መንኣሰይ ደቆም ወፂኦምን ብምቅላስ እንፈልጦም ኣብ ዕዳጋ ሓሙስ ዘሎ ዓብይ ወላድና ብዛዕባ እቲ ሕዝ ዘሎ ናይ ዋጋ ንህሪ ማእከል ገይሮም ኒ ምምሕዳራት ንነጋዶውን ዝሕልፍዎ መልእኽቲ ኣሎ ንኩሎ ይገልጽ ኢለ ስለንብል ናቶም መልእኽቲ ክነቐድሞ ናፍቲ ዋና ሓሳብና ክንሰግር ኢና ማለት እዩ ሓደ ክመክር ካልኣይ ከተሓሳስብ ሳልሳይ ክልምን ልመን ልነጋዶ ሕዋትና نقادو زغنا يقول الفتر بقى ندحل تفطرس بقى سماي لعلي نقول لا ولا متاي تفتر زي
نتهزبكم نتوغنكم نتولادكم نتود حوبكم ود حفتنكم ودكوكم واه بحاجة إن تود عدهم تود غيركم تود بهركم لمن تايكم تودوا لمن تاي بدل العلي شمت على علي بول علي كل العلي كلن كمنا غير كفتم تايكم كود حوبكم زي كونه ነገር بزغونه ነገር طميولكم وانا ነገር تفلطوا وزغبكم حزبي بلاي نغاداي ترغم يول نغاداي ማለት ህይወት ሰብ ማለት ዋ ክጽርፍ ተሆይኑ በዋዕሉ ክጽርፍ ተሆይኑ ስግብግበኛ ነጋዴ ካለ ሱም ኮጸል ስለ ተጓር ይበል ነጋዴ ማለት ህይወት ሰብ ማለት ህይወት ለተ ለዋዕሉ ጅሂኑ ለሰብ ለተ ለዋዕሉ በርጽጉ ለሰብ ውን ጎረሮ ለአንግል ማለት ካፍቲኹን ደኺሙ ናለምንታይ ብታዘላት ሸጥዋ ብኽባር ለምጻኹም ከዓ ንሽተ ይወስኩም ትሸጡ ካልእ ምምሕድዳራት ቁፅር ባጎሩ ዋተሓሳስቡም ባሕረቡ ባልዎ ኣብዚ ዘለኹም ኣለኹም ሶልካ በቃ ስቁኩም ክትርእዩ ድሕሪ ዝኾነ ነገር ከበይሉ ንምንታይ እዚ ኢልኩም በቃ ልትኾም ዝመሰለ ነገር ኣተሓሳስቡ ሕደግዎ ምኸርዎ ለምንዎ ግደፈልዎ ህዝብኹም እዩ በልዎ ኣብዚ ከቢድ ተሳትፎ ገበሩ ምምሕዳር ኣብ ዝኾነ ይኹን ዘለኻ ምምሕዳር እዚ ማለት ኣነ ጥብቂ መምርሒ ይህበኩም ኣለኹ ማለት ኣይኮነን ዓንቶ ብመግለፂ ጠቂሶ እየ ይልምን እየ ዘለኹ የተሓሳስብ እየ ዘለኹ ይመክር እየ ዘለኹ ስለዝበልኩ ያብ ካልእ ትእዛዝ ከይትወስድዎ ማለት እዩ ግን ሕደጉ ነጋዶ ኣሕዋትና ሕደጉ ህዝብኹም እዩ ናይ ባዕልኹም እዩ ህዝቢ ትግራይ ብዝተፈላለየ ዝኾነ ይኹን ነገር ጦርነት ምስኡ መፅኡ ህዝቡ እናተበደለ ነውሪ ሕደጉ ይቀኒልና ወላድና ሃምዘሉ ወሰንቲ ጉዳያቱን ናመፁ ሓሳብ ዝቡና እሞ ኩሎ ህዝቢ ትግራይ እውን ከምዚ ዓይነት ንቕሓት ክውንን ብከምዚ ደረጃ እውን ወፅኡ ሓሳቡ ክገልፅ ኢናቲ ዋና ተፅቢትና እቲ ንገብሮ ዘለና ቃልሲ እውን ማለት እዩ ከምዞም ወላድና እዚኦም ምስ ደቆም ኮይኖም እውን ሰላማዊ ሰልፊ ብምምፃእ ኣብ ብዙሕ ቃልሲ ዝገብሩ ወላድና እዮም ብጣዕሚ ንቑሕ ወላድ እዮም ማለት እዩ ኣብ ዕዳጋ ሓሙስ ንዝግበሩ ነገራት እውን እንዳወፁ ሰልፊ ዝፍፀም ዘሎ ነገራት እውን ሓሳብ ብምሃብ ንፈልጦም ወላዲና እዮም ኩሎ ክስዕቦ ናዚ ተስፋ ንገብር ማለት እዩ ምናልባት እቲ ሕዚ ሕለፍዎ መልእኽቲ እውን ነጋዶ እውን ዝሓሳብ ዝይኮስድዎ እዩ ዝግባእ እቲ ኣብ ዝተፈላለየ ከተማታት ዘሎ ምምሕዳር ብፍላይ ምስ ናይ ንግዲ ጉዳይ ዝምልከቶ ክፋል ናይ መንግስቲ ማሕበሩ እውን ሓላፍነቱ ክዋፅእ ዝግባእ ዝብል ሕዝውን መልእኽትና ክንሓልፍ ማለት እዩ ምክንያቱ ብናይ ወጀራት ናብ ጨርጨር እውን ይቕፅል ስለ ዘሎ እቲ ኩነታት እቲ ኩናት ማለት እዩ ሕዝውን ወጊ ይቕፅል እዩ ዘሎ ስለዚ ነዚ ተበሊፆም እዮም እቲ ዋጋ ምውሳኽ ህዝብና እውን ከቢድ ዝኾነ ናይ ኢኮኖሚ ወይ ድማ ናይ ቁጠባ ቁልውላው ክኣቱ ዝገብርዎ ዘለዉ እዚ እቲ መንግስታዊ ኣካል ሓላፍነት ክወስድ እዩ ዝግባእ ስጉምቲ ክወስድ ጥዕራያት እውን ክገብር እዩ ዝግባእ ዝብል መልእኽቲ ክንሓልፍ ማለት እዩ ካብዚ ሓሊፍና ናብ ማእሰርቲ ወይ ድማ ምፍታሕ ናይ ጀነራል ጉዕሽ ገብረ ክንመጽእ ከለና ትማሊ ድሕሪ ነዚ መደብና ምስራሕና ማለት እዩ ተፈቲሑ ዝብል ዜና ወፂሎ ብቢሮ ፀጥታ እውን እቲ መግለፂ ንሱ ተዋሂቡሎ ማለት እዩ ምናልባት ናይ ጀነራል ጉዕሽ ገብረ ምፍታሕ ናዚ ኩሉ ኣብ ሶሻል ሚድያ ኣብ ሚድያታት ዝግበር ዝነበረ ተፅዕኖ ምዃኑ ግልፂ እዩ ስለዚ ኣብ ኩሉ ኣብ ሶሻል ሚድያ ኮይኑ ኣብ ሚድያታት እውን ድምፂ ዝኸውን ዝነበረ ናይ ጀነራል ጉዕሽ ገብረ ማእሰርቲ ማእኸል ገይሩ ምስጋና ይግባእ እዩ ከምዚ ዓይነት መንገዲ ኩሎም ዜጋታት እውን ክንቅፅል ዝግባእና ማለት እዩ እንተምንታይ እዚ ከምዚ ዓይነት ሕጊ ኣልቦነት ውልቀ ሰባት ከም ድላዮም ዝገብርሉ ኩነታት እናተፈጠረ ካልአይቲ ኤርትራውን ኣብ ትግራይ ክትድኮን እዮም ዝኸዱ ዘለዉ ማለት እዩ እዚ መንገዲ እዚ ከዓ ጠጠው ክብል ስለ ዝግባኦ ተናእሰ ክንቅንሶ ዝግባእና ነገር ብከምዚ መንገዲ ክንቅንስ ኢና ዝግባእና ማለት እዩ እቲ መፂ ዘሎ ለውጢ ኣብ ጀነራል ጉዕሽ ገብረ ሙሉእ ለውጢ ዋላ ይኹን ብዙሕ ሽርሒ ዘለዎ ዋላ ይኹን ክልተ ነገራት ኣሎ እቲ ሓደ ጀነራል ጉዕሽ ገብረ ብወሓስ ክፍታሕ ተባሂሉ 60,000 ወዓስ ሂቡ ከም መፅይቲ ዝዝረብ ዘሎ ነገር ግን ካብ ከተማ መቐለ ከይወፅእ ዝብል እግድ እውን ይህም ኣለዉ እዚ መፍታሕ ኣይኮን ሕዚ እውን ናይ ይቁም እስረኛ እዮም ገይሮሞ ዘሎ ማለት እዩ ካብ መቐለ ክወፅእ የብሉን ዝብል እግድ እውን ይህም ኣለዉ እዚ ጥራሕ ኣይኮነን ምስቲ ናይ ክሱታት ተታሒዙ ንስካዕ ኸ ሰለስተ ቆፀሮ ወይ ድማ ናብ ፍርዲ ናብ መጋባይ ኣቕሪብናዮ ኢሎም ከብቅዑ ሰለስቲኡ እንተን ዝቐረባ ኣብ ቢሮ ፀጥታ ክልል ትግራይ ዝሕለፈ ምንም ዓይነት ዝርዝር ነገር ዝቐርብ ነገር እውን የብሉን
ምናልባት ናይ ላንዳ ሪፖርትስ ምስቲ ናይ ኩነታት ጀነራል ጉዕሽ ገብረ ማእከል ገይሩ ዘቅርቦ ፀብጻብ ስለ ዘሎ እሱ ኹኑ ከስሞ ቀፂልና ሓሳብ ክንወሊና ማለት እዩ ብርጋዴር ጀነራል ጉዕሽ ገብረ ብዋሕስ ክፍታሕ ወታደራዊ ቤት ፍርዲ ወሲኖሎም ሎሚ ጥሪ 25/2018 ዓመተ ምህረት ኣብ ከተማ መቐለ ወታደራዊ ቤት ፍርዲ ብዝወዓሎ መገባያ ብርጋዴር ጀነራል ጉዕሽ ገብረ ብዋሕስ ክፍታሕ እዩ ተወሲኑ ዘሎ እቲ ጀነራል ን16 መዓልታት ኣብ ማእሰርቲ ምጽንሑ ይፍለጥ እዩ ሎሚ መዓልቲ ድማ ወታደራዊ ቤት ፍርዲ ብዝወዓሎ መገባያ ብ60,000 ብር ዋሕስ ክፍታሕ ወሲኑሎ ብተወሳኺ ድማ ካብ መቐለ ወፂኡ ንከይንቀሳቐስ ወይ ካብ መቐለ ርሕቀት ዘለዎ ከባቢታት ከይንቀሳቐስ ብዝውስን እግድ እዩ ወሲኑሉ ዘሎ ብዋሕስ ክፍታሕ ድማ ከም ዝተወሰነ እዩ ካብ ስድራ ዝረኸብናዮ ሓበሬታ መላኺ ዘሎ ቀዳም 9 ጥሪ 2018 ዓመተ ምህረት እዩ ኣብ ትሕቲ ቀይዲ ውዒል ነይሩ ጀነራል ጉዕሽ ገብረ ናብ ቤት ፍርዲ ከም ዘይቀረበ ስድራ መረረት እናቕረቡ ከም ዝነበሩ ይዝከር እዩ ብተወሳኺ ስድሩ ንክሓትው ናብ ዝተኣሰረሉ ቦታ ከይዶም ክጥይቁ ዘይምኽኣሎም እውን ይዛረቡ ነይሮም እዮም ዘድልዮም ምግቢ ክዳን መድሓኒት ክቅርቡን ዘይምኽኣሎም እናገለፁ ምንባሮም ይዝከር እዩ ሰንበት 10 ጥሪ 2018 ዓመተ ምህረት ናብ ቤት ፍርዲ ከም ዝቀረበ ቢሮ ጸጥታን ሰላምን ክልል ትግራይ ገሊጹ ነይሩ ኣብ ማሕበራዊ ገጽ ኣብ ዘውፅኦ መግለጺ እዩ ማለት እዩ ኣብ ሽዑ እዋን ናብ ወታደራዊ ቤት ፍርዲ ቀሪቡ ክሲ ከም ዝተመስረተሉ ናገለጸ ነይሩ እቲ ወታደራዊ ቤት ፍርዲ ኣብ ሽዑ እዋን ምጽላእ ምርኻብ ሰራዊትን ምፍራስ ምንቅስቃስ ናይ ኣመራርሓ ትእዛዝ ዘይምቕባልን ዝብሉ ካብቶም ክስታት ሽዑ ቀሪቦምሉ ዝነበሩ ኢሉ እቲ ወታደራዊ ቤት ፍርዲ ከም ዝረኣዮ ጉዳይ ኣብ ሽዑ እዋን ቢሮ ሰላም ጸጥታን ትግራይ ገሊጹ ነይሩ ስድራ ጉዕሽ ገብረ ግን ኣብ ሽዕዋን ናብ ቤት ፍርዲ ከም ዘይቀረበን ክረኽብዎ ከም ዘይከኣሉን ኣብ ሽዕዋን ዝረኸብዎ እቶም ወታደራዊ ቤት ፍርዲ ዝተባሃለ ግን መርማርን ዳይናን ምዃኖም ዝገልጽዮም ንባዕሉ ንጉዕሽ ቀሪቦም ኣዘራሪቦምሉ ዝነበሩ መዓልቲ ንዑ ወታደራዊ ቤት ፍርዲ ተባሂሉ ተገሊጹ ነይሩ ተባሂሉ ኣሎ ኣብ ዝሓለፈ ሰሙን እውን 18 ጥሪ 2018 ዓመተ ምህረት ግን ብስሩዕ ንፈለማ ግዜ ናብ ወታደራዊ ቤት ፍርዲ ከም ዝቀረበ እዩ ተሓቢሩ ውዕሎቲ ቤት ፍርዲ ክንርኢ ከለና ኣብ ሽዕዋን ኣብ ከተማ መቐለ ከባቢ ዓዲ ሓውሲ ተኻይዱ ነይሩ ፈለማ ስድራ ቤት መጋባያ ቤት ፍርዲን ቦቱን ክፈልጡ ኣይከኣሉን ነይሮም እቲ መጋባያ ዝካየደሉ ኣብ ሓደ ቤት ጽሕፈት ከም ዝተኻየደ መወዳእታ ፈሊጦም እዮም እቲ ቤት ጽሕፈት እዩ ዝብል ብዙሕ ፕሮሰስ ይኸይዶም እዮም ብስልክ ምድዋል ኣብያተ ጽሕፈት ብምእላሽ ብኡ እንድሕር ነዊሕ እቲ ዝካየደሉ ቦታ ፈሊጦም ፈለማ ስድራ ንፈለማ እዋን ናብ ቤት ፍርዲ ቀሪቦም ዝረኣየሉ እቲ ፕሮሰስ ድማ ዝተከታተሉ እዩ ነይሩ ናብኡ ኸይዶም እቲ መጋባእያ ድሕሪ ምክትታሎም 3 ዳያኑ ዝተሳተፍሉ ከሳሲ ግንባር ሰሜን ምብራቅ እዩ ጠበቃ ብርጋዴር ጀነራል ድማ ብቢሮ ጸጥታ ዝተመደበሉ እዩ ነይሩ ከሳሲ ክሲ ተባሂሉ ዝቀረበሉ ድማ ዋላብቲ ናይሎም ማዓንቲ ተመሳሳሊ ምዃኑ እዩ ምጽላእ ምርኻብ ሰራዊት መፍራስ ብተወሳኺ ድማ ትእዛዝ ኣመራርሓ ዘይምቕባል ዝብሉ ኣብ ዕለት 10 ዕለት 18 ሎም ማዓንቲ 25 ዝቀረበ ግን ብዝርዝር ከም ዘይ ተጠቀሰ እዩ ተሓቢሩ ዘሎ ጸላእ መን ሰራዊት ከመ ነፍሪሱ ንመን ኣመራርሓ ትእዛዝ ዘይተቀበለ ዝብሉ ብዝርዝር ዝቀረበሉ ጉዳይ ከም ዘየለ እዩ ዝሕበር ዘሎ ጠበቃ ባዕሉ ዝቆፅሮ ኣይኮነን ብዝብል ቅድሚ ሕዚ እውን ክመዘራርብ ዛዕባ ምንባሩ ይፍለጥ እዩ ዝተፈላለዩ ሰብ ሞያ እውን ዘራሪብና ነርና ኢና መሰሊ ጠበቃ ምቁፃር ዝብል ሰብ ሞያ ኣብቲ ጉዳይ ሱ ይዛረብ ምንባሮም ይፍለጥ እዩ ጠበቃ ናይ ባዕሎም ቆፅሩ ስድራ እውን ድሌት ከም ዘለዎም ናገለጽ ምንባሮም ይዝከር እዩ ብቢሮ ጸጥታ እዩ እቲ ጠበቃ ተወፂሩ ነይሩ ምዃኑ ይፍለጥ ስድራ እውን ክረኽብዎ ኣብ ጸጋም ኩነታት ምንባሩ ይፍለጥ እዩ ናይ ጥዕና ጸገም ስለ ዘለዎ መድሓኒት ዝወስዶ ስለ ዘሎን ኣብ ከተማ መቐለ ዝነብር ምዃኑ ስለ ዝፍለጥን ኣብ ገዛ ተዓጽዩ ክነብር ከም ዘይብሉ ዘገልገለ ዓብዪ ተጋዳላይ እሞ ኣብ ገዝኡ ኮይኑ ክከታተለቱ ጉዳይ ኣብ ሓደ ቦታ ተዓጽዩ ካብ ዝጸንሕ እዚ ውሕስና ክወሃቦ ዝብል ሕቶ ንሓተቱ ከም ዝነበሩ ይፍለጥ እዩ ኮይኑ ግና ውሕስና ከይተወሃቦ ተሪፉ ኣብ ዝሓለፈ ሰሙን ን8 መዓልቲ ቁጥር ተዋሂቡ ሎማንቲ 25 ቁጥር ተዋሂቡ ነይሩ እዩ እንተወፂኡ ኣብ ሽዕዋን ብወገን ዓቃቢ ሕጊ መከራኸሪ ዝነበረ ጽዕንቶ ፈጥራ እዩ ላዕለዋይ ኣመራርሓ እንተወፂኡ መረዳእታ ከጥፈልና እዩ ወይ ድማ ክጠፍአና ባዕሉ ይኽእል ዝብል ስጋኣት የቕርቡ ስለ ዝነበሩ እዩ እቲ ውሕስና ተኸልኺሉ ነይሩ ሎሚ ግን ውሕስና ተፈቂዱ ብ60,000 ብር ዋሕስ ብተወሳኺ ድማ ካብ ከተማ መቐለ ውፅኢሉ ናብ ካልእ ከባቢ ንከይንቀሳቐስ ብዝእግድ መንገዲ ዋሕስ ተፈቂድሉ ከም ዘሎ እዩ ፈሊጥና ዘለና ክቡራት ተኸታተልቲ እምበር ከምቲ ትሰምዑ ዘለኹም ናይ ላንዳ ሪፖርት ጸብጻብ እውን ብ60,000 ዋሕስ ክወፅእ ተባሂሉ ነገር ግን ካብ ከተማ መቐለ እውን ከይወፅእ ብዘግድ መልክዑ ይኸይድ ዘሎ ማለት እዩ ናይ ጠበቃ
بعلو طبقة خجبرون مسلون يوم سكع مخل خال خيدم زلوا مالتي طبقة يتجبرن بعلنا إن مدبل خطبايل استيل سكع خصتن صنعات خصتاتون زرزر نجار يبلن كما جرن بتعمون حصرتين بايزو بخلتها بسلسة تعيز بحال قالها تزقلت مالتي مسألة مرخاب سراويت بمفراس ناي العلواي تزاز بزي مخبار زبلا طرح كم زي زبلا طرح خصتاتين قريب سلسة جزينا مجا قريبنا يلهم أو سلستيون زرزر قرب نجار يلن مالتي سلامانيو مع السراخي بخمي قزعز بلي يقولون مسكر زغرب نجارون يقولون كوا حليف خاسراويت مفراس زبل أبي نينة أحدو جلز بلون يقولون تعتزاز بزي مخبار تبال بعلو حزب زلوا وي خصاص خوين قريب زلوا ناي ما شو بينا جنبار نديو ما شو بيناون وي بعلون بعلة النزي خمسة عينة ممرح ودلوا سونا جنبار عزاز لازم خنا منشم ناي العلوي سراويت عزاز تزازي مخبار مالس بالعلي زلوا ناي جنبار عزازي سلازي ساون خمسة تزاز ورداتك خبري خالن زبلون يلا من البحث أتينا يخلي تشحن عصرت شوعاتن طري عصرت حموش زنورة وسانة أصو زي مقبال نحرقوينون نايكون العلكون وسانة زي مقبال نحرقوين خالو قداي كون خل خصوين نحس قرب خوين مالتي يفكرون سنة زنورة شاون كمني جنرال جون مدير زبل يكرتاك بل اللهم زمخم عزول سبعة قصعاتون صبوا يوم يزبل يفكرني حزب بداراش عكيو مالتي أزين نحرقوين لون قلت كجورويز قبع خوني ما نيجن تفاتيح الخان مزراون زاد فريكون وين ما وحسنا تفقد الخان مزراون زخل يكون مرقت من سدرو خراخبه وشت كتما مقلون كنكاس استبايلو نايكم اسرنيا كون يموسينهم زلو ابن علي جنرال قعش قبر زخير زلو دراما بخمس منقد يقتل زلو من البات ناتي ناوز درجه زي بصحوهم زلوني جنرال قعش قبر اتينا يخلتشن 10 شوعتن زنبر وسان اندي عين قبل نزبل قصيلو خا او 15 زلو قبولنا طرح يكونن بايزو 15 جنرال قعش قبر نانا خملس له مرحنا يملس زبلون كم ارمي مجلس اوصيا قوام افليتا عمصون غيرهم يمخالي مرحنا إذا مرحنا زول مالتي أزون بدم يزفرهم كاو تقرأ وطينا وخالي زي مخاطر خاء عبير عاد فتير له مالتي من البعض أتينا خلتشان 10 شوعاتن تري 15 زنبرنا كورن الكورن وسنة أفتشاو وان توسانة مستوسنة بحرور حي قالوشتي بخمي من قد يجلس 5 زنبر حدا كافتم نتوسانة نسوزنا أو حدا كونرين بخمي من قد جلس و5 زنبر توسانة خلنا نسمعكم مسكي نمزها آخر تخوننا دقيمو دقاقيمو زودق مرحي حنت جزي سحت انتيلا مقاصري زي فلت ابي كم تودع زي فلت اقراط مسيلو ناو كينات اتيكوا ناو زباس ነገር እንድحرقتينا سي سغات يعني ጌታቸው ይሃሉ ደረጽየን ይሃሉ አይሃሉ አይኮን ናይክልቲኦም ሃላዋት ይኮነን አነ ዘጭነዋኒ ጭንቀይ ከም ሰራዊት ናይ መኸተ ሰራዊት ያነ ናማንም ክጽጋዕት ጎ አይትድፉኒ ፖለቲከኛታት ናባዕልኩም ጎሩ አውወዱ ሰራዊት ትግራይ ሰፊሕ ይዓላም ረዚን ይዓላም ንሓደ ፍንጫል ንሓደ ምናምን ተጣዊቁ ናሃቱ ባህጊ ናይ ዝኾነ ጉጅለ ባህጊ ከማለ ዝተሰለፈ ይኮነን ስሩዕ ሰራዊት ይኮነን ናይ መኸተ እዩ just مريتنا جزءاتهم مريتنا ساعة ملس حزبنا اسكعنا بوتو زملس يزقار الزلو وراي اللو نسون من اسي ما نم بوليتيكانيا مصيو ناوزي خيد ناوزي اتو مسايكون مسكله خد كله يقبال تخكل يكون منتاي اتي جوا ايه عقمي فطر لكم انت عقم فطيركم دورصين امصيكم اتحساسبون حدش تحاسب يسمعكم كان مصللا موص حدش حساب نيدي بلصيغو እዩ كحيد እዩ ጠሊሙና እዩ كبهال قالو تايو تطلمت نحنا خنطنقوا زلنا مثلا እንዲያው مستوم وعل بريتوريا زي يقبلوا تطنققنا نرخف ركبوا كتاليو نمنتاي نحنا حز زلنايو هنتات مس مانم تصقعنا نمانم كنوقع زخل ايكونه كاو كله نصخ نكونلنا كاو كله مانم كتقملنا يول
كتقمنا امبر كتقمنا زمص حيل يله الليلي حسب مس فيدرال مس بيبي وعلى لنا بتوع المسارات نراخب كافتو الوصائي زين تغيرن زبهاله ጭብጥ አይብለይና አነ كافتو الوصائي حدا انجيجمنتنا تخكل يكونن انجيج زغبرنالو منገዲ توعل تتنتينوس كحق انصار انجيج نغبرلو كpolitical لزب انصار انجيج نغبرلو كدبلوماسي انصار انجيج نغبرلو اذا كله صنققنا حيل نتقملو قيح مسمر ايقمطنا دبر خرخرخينا نود زلنا كله ፖለቲከኛ او اجندو يزلو او اجندا ትግራይ የለ كله ማንም በማንም ከሰብ ይخل من ስለዝኾነ زي ሁሉ ስለዚህ ይባሃል ጊዜ አحلفوا استوሃለ يفጸመን ናይ ኩላና ተጋሩ አጀንዳ እኮ ጆይኔ ገበርናን ኢድካ ኢልካ ሕዚ ንየኸይደው ጽንዓት እድሚኡ ይሕፀር ካብ መቐለ ይሓልፍ ባእገሩ ይጥፋ ኢሎም እሞ ብርግማ እንዲኸውን አነ ግዚያዊ ምሕዳር የታቸው ይሃሉ እድሚኡ ሓፅር ዘሎ ዕማማቱ ቀልጢፍና ክፍጽም ኩሉ ትግራዋይ ዓሲሉ انت صريح طرحيه بقى ادمي نحصره بخالي منقد ادمي انت حاصيره ግን ናበይ ከምናአቶ ይንፈልጥን تعدم محصار بعلا يدلي انا ግን በምንታይ بسرع عماماتو بمفصام ناو سرع መንግስቲ ከሸጋግረና خلله እዚ اخ መቻቹ ኩሉ ትግራዋይ ክሕግዞ ምረአናዮ كل ما عصر تبصحهم زلوا إن جنرال قعش قبل ما أرخم زي عينة وسانة خمس عينة مرقت سلز حظو نهزب زربح وسانة ويد ما مرقت حزم تلازوتي نهم مسارهم من مخنيات خوين ماتي مالتي خمس عينة مرقت نيروام نابزي درجة زيون بتصح له مبار الزخونة تاتزي نخيف الطر زي حزبات حزر له خمتي زي كفتم العلكور خوينا مس نتي وسانة نسي زي رقيس أمزوت صوات إني بزوج عزلو نجيزيهم حدار جيزيون حط الرو كم قالون خيوت نقبر روز بالنخارز نهرنا من قدي نعمنتاي خبز بصحنا ولا يفلت نزولنا نعمنتاي بصحنا خمزه لنا بقلتي تግራይ አምንታይ ኹነታት خمزه لنا نري علينا حزم مالتي ካብዛ ሓሊፉ ናብ ኩናት ሆነ ምርሕለት ኹነታት ደፊም ተም ኮር ልዕልኮር ዝባሃሉ ምስ ሕውሓት ምስቲ ንሱዩ ናይ ትግራይ በዓልዋና ወናና ንሱዩ ዝብሉ ሓይሊ ናብ ኩናት ኣትዮም ወጸለምቲ ማዓት ዜጋታት ሃሊቁ ምናልባት ነቲ ኣኡ ሰጊሩ መስዋዕትነት ከፍል ኣጉል ክመውት ዝገብርዎ ወዲ ማርያም ኩሉ ትግራዋይ ወን ተሓተት ንሰሚ بدحريق عن ملس زمن وسانة مستوسنا جنرال تادس وردون بمجلس يوتي تزاري بولا نعو بخمي من قدك وعو خمس فتن نمنتين ملس كوينات زي قتلة هلكيت زي قتلة نصهم عبزي عتو وحوي نصو عبزي موتو وحوي ود مرام كل عخير يدفع نحنا خعنا ميديا بروباغندا نقبر نعات مسكا سرعتنا نقتل علي توجد لنا نقتل سلطاننا ندلل يزقبعنا ما نسيت قراي داك ما يخنطط يزقبعنا بزبل خمي عينت ناي ጨካን ዘረባታት ወይ መደረታት ይገብሩ ከም ዘሎ ብጣዕሚ ይልገርም ሓደ ካፍቶም ናይቲ ምልኪ ማቀጸልቶ ወይ ማዓቀብቲ ዝኾኑ ኣብራኸሸው ቀሪዮም بخمي من قد انت ناي جنرال تادس ورده كم مخاني وخمس فتون نمنتاي ورا شجيرنا نيرناسي اي خالنا ويتشنفنا ز عينته ويد ما توقعنا تمليسنا ز عينته ملقت سنمنتاي يحلف سعيرنا نقصل لنا زيبل نمنتاي يوم خمس غور ز عينته ملقت يحلف له اب ناي ددفيت ميدا زغرب زله خابت عم زغرب ملكو خنا نسمعكم يا ناي براخه شو خنجمر مالي على 1 مليون 1.5 مليون هز طفيو 1.5 مليون تفناقيلو تبتينو خن بالكلنازي وافتو وانسو زنبر مرحنته كله حز قصع خندي زمزال قصع خندي طفيو حزو انت مرحنته سوق قصل زبزلو زبل نغرون بطعم زتحساسب نغرينا منالبات عارنا بخمزي منقد فلايت جنرال تادس ورده تمال مش زحاو مغلصو بس حساب مالت
بخمكم نجار وسيلة عشان مزجورة سوي اللي بزح زتصبي زنا برسام نيري برجس جن توانا ملأخت جن تعيز والجن صابي أنا مركب تتسجل بزح سوري اللي هو في محبرة ميديا كان زحفوز يا ونايت مزيت تعزنات بيلي في زوج أتو مجلسوا ملسين أفريقيا حضرتي أفريقيا حضرتي جاي ناي تعرف صورة جن من البات مستناي أي تدالنا نزبل زي كم تقدم كلون من جورينو بزن مزيهم كلهم تحاورهم كم تنحس حسنا عين زلتنا نسديهم زي المزلو تأمزل زلو زون ساعة زياتهم مورال نايت سراويت سيحلون ديو مورال نايت هزوزي سيحلون تدالينا مال ليكونس بسروين جن نهز بتاعي خاتبل أكن زعينة كونت أقاتي مولو زين بخمي من قد يخات وصوت خاتبل زول نجرسي يتحسسوا من دي زول حتى اختل على وين زي قد ديو تبي لي فناي حبرة أفريقيا مجلزي حبرة أفريقيا خمي كيروز قد هيزيد أقلتفو مجلز أوتيوز ولا سبوا ناي تسألن مخنيات قدم حزب عم بزح جزي تبي لي بمجلز ستاتو بايزوي معادي والعلم إذا حنسان زقون مجلس أوزي ودبي تحسديدي نمحبرة العالم نحبرة أفريقيا نقالوتنا دم فلاك أمزوع لبريتاريا تتححزونا سلامة والدردر نملس زملكاتكم أكلات قد محزز إنشيشن زي زوسركم حزد ما تعاشوا مجبور كوميتمنت وصود زل وزحت صوعتات نيرهم جن أي زقونا أكل ملسي ملا شيء توها بالنيرو حجيجن حبرة أفريقيا مجلس أوزي خاود حار تحريوت تعيون من تايزول نجار مسترعي تلكعبهم برا حبرة أفريقيا سلا تغير أيو كاب مصافاكي سلا زتل على يزول تعشبون مزيو زيرو جن نوع زحاولو ملاش تعطى مقالاتو نتخوينا زبا سي كونس بزازح حل نزرب دلوات مخانون كالوتن زحبرو نجارات سلا زنورو سو بوزيتيف زرعيلو من قدن يربز ميدايجن مقادمتو فيدرال منقسي كم تعشم زرعي مثلا جنا خمس زول كيفتنا بيت مخيف وعلوز كل نجارات تزيها لهم سجع حز ولا نجار سلازيله مزيت تحايزو كنت هاي ترايك أنا هذا بالنوزير إنا نفتنا مترشة متقالة اللي غنكيد تناي تبيلي في زوج مجلسي يا ني لزب دلوات مخانو قال محبيرة بترجع مون بزحات الدبابيتات الصحيفة بزحات استعلم ملاش توهيبهم كم زي فلتو فلتو نا إثيوبيا منجستون زاكيت تدار أكلون زولو ستايل هذه هو كون متى يوت أفريقيا حبرة الصوت من عزيز وقل زول نقدفو زول لك الله تعيو تفعل عليه مخنياتات كله يخلي وزو خم تزولوت خم تعنتو اختل اللي يسفتنكي طبعا صحف تحس العيل سلا زولو نسول ما بس على الفدرجة يلهم ستاي زولو أكلات اللو كون تني أفريقيا حبرة كستايولن دي عقم يقولون مغنياتهم زي ولا أبي ونكزورو خمس خد بزح جزيز أنا أيوه تكالي يعني ስለዚህ ካብኡ ውጪና ሆነ መናይቲ ናይ ጀነራል ታደሰ ወረደ መግለጺ ደፊኦም ናይ ሕወሓት ስርየት ዘሎ መንገዱን ልክዕ ምዃኑ ኢቭን ባይዞይ ብኸምዚ ዞም ሰባት እዚኦም ቅድሚ ሕዚ ዝኸድዎ ዝነበሩ መንገዲ ሕዚ ብቑልዕ እዮም ወፂኦም ዘለዉ ነገር ግን ቅድሚ ማህተም ምምንጣል ዝነበረ ኣብ ህዝቢ ትግራይ ዝኸድዎ ዝነበሩ ነቲ ደላይ ለውጢ ይኹን ህዝቢ ትግራይ መርዚ ብኣጆ እናሓወሱ እዮም ዝብዎ ነይሩ ሕዚ ብቑልዕ ወላ ይውፃ ማለት እዩ ስለዚ እቲ ናይ ሕወሓት መንገዲ ልክዕ ምዃኑ ንልዝቡን ቅሩብ ምዃኑ ገለ ዝብል ኣብ ጸለምቲ ናተዋጋኻ ንልዝብ ቅሩብ የዛ ዓይነት መንገዲ ብልክዕ ጀነራል ታደሰ ወረደ እውን ዝተዛረቦ እንግዳዕ ናይ መከላከያ ሰራዊት ወይ ድማ ናይ ኢትዮጵያ ንምፍታና ሰጊርና ነርና ንዚ ዓይነቱ ስለዚ ብድሕሪኡ ዳግማይ ኣጀንዳ ክለዓልሞ ናብ ዳግማይ ድርድር ክንኸይድ ዝብል ናይ ዓሻ ምንቅስቃስ ነይሩ ማለት እዩ ስለዚ መፈተኒ ተጠቂሙ ኣሕዋትና ማለት እዩ ኣሕዋትና ሞይቶም ጠፊኦም ደቂ ማርያም ክልዖ ደቂ ድኻ ትግራዋይ ንሶም ከዓ ዳግማይ ናብ ድርድር ናብ ስልጣን ምድልዳል ክመፁ እቲ ዕላማ ነይሩ ማለት እዩ ነዚ እውን ተሓተት እዩ ማንም ዝምሕሮም የለን ነገር ግን ነዚ እውን ንምንታይ ኸም ዓይነት መልሲ ይህብ ሃም ሰጊርና ነርና ሙለ ምድላዊ ተገበርና እንተ መሊስና ገለ ዝብል ሲ ንምንታይ እየ ሃሙ ዝብል ሓደት ኩናት እውን ከቐፅሎ ነይሩ ዚ ዓይነት ፕሮፓጋንዳ ምስ ዝገብር ዘለዉ ሕወሓት እውን መንገዱ ልክዕ ምዃኑ እቶም ዘውፅኦም ዘሎ መግለፅታት እውን ልክዕ ምዃኖም የድምዕ እውን ከም ዘሎ ድሓደ እውን ክነስምዖኩም ኢና ብዓለም ሙሉእ ኢና ንስማዕ ዘለና ዓይናባና እያ ዘላ ዚ ዓይነት መልእኽቲ እውን ይዛረቡ ስለ ዘሎ ብኣምባሳደራቶም ኣቢሎም ሃይለ ዘውፅኦ ሓሳብ ከዓ ብጣዕሚ ይልገርም ጀነራል ታደሰ ወረደ መርገም እዩ ንህዝቢ ትግራይ كولقايت مليسنا معرب تግራይ ዝጨበጥና ያዋን ድሕሪ ተመለሱ ይልና ሰራዊት ኾርዩ ህዝብ ኾርዩ ሎ ኣብ ልዕሊ ክፈስሲ ዚ ዓይነቱ ዝሕልፎ ዘሎ መልእኽቲ ካብ ብጣዕሚ ይልገር ኩና ዘይቀፀለ ኢልካ ፕሮፓጋንዳ መንዓሲ ዘይሃለቁ ኢልካ ፕሮፓጋንዳ እሞ ከዓ ኣብ ኣውስትራልያ ኣሜሪካን ኣውሮፓን ከፊሎም መንዓሲ ትግራይ ንኽጠፉ እዮም ትኮስጓስ ዝገብርዎ ዘሎ ማለት እዩ ስለዚ ናይ ጀነራል ታደሰ ወረደ ንሕና እታ ምስጋር እውን ዋጋ ክፊላ ስለ ዘላ መዓት ክኽፈሉ ዘይግቦም
መስዋዕትነት ተኸፊሎም ስለ ዘለዉ ደቂ ድኻ ትግራዋይ ሃሊቆም ስለ ዘለዉ ነታ ሰጊሩ ዘኽፈላ ዋጋ እውን ክዕተት ኣለዎ ዋጉ ክቕበል ኣለዎ ኢና ንብል ዘለና ንሶም ግን ንሕና ንእሽተን ተኸፈለት መስዋዕትነት እውን ማለት ንእሽተን ኣይኮነን ብዙሕ እዩ ግን ንምንታይ ተኸፈለ ኢልና ኣብዚ ኣብ ንጉህየሉ እዋን ንሶም ከዓ መስዋዕትነት ንምንታይ ዘይቀፀለ መናእሰይ ትግራይ ንምንታይ ፍትሓዊ ንሱ ዘይተኣገዱ ብኸምኡ ደረጃ እውን ዘይቀፀልና ኢሎም ሮሮ ይስምዕ ኣለዉ ብጣዕሚ ይልገርም ከመይ ይገልፆ ከም ዘሎ ሃይለ እውን ክነስማዓኩም ኢና يعلق حزب ودورده مرجمي حزب تግራይ مرجم حزب تግራይ ኣብ ታሪኹ ምናልባሽ ዘይንፈልጦም ዘይተጻሓፉ ታሪኽ እንተኾይኖም እምበር ኣብ ታሪኹ ከምዚ ዝበለ መርገም በፂሕዎ ይፈልጥ ከምዚ ዝበለ መርገም ጌታቸው እውን ነይሩ እንዲ ዓፋፋት ዘረዊ እዩ ዝሕምሰና ነይሩ እምበር ናይ ጌታቸው ጉዳይ ፍሉጥ ስለ ዝነበረ ህዝቡን ተጠንቂቑ እዩ ዝኸዶ ነይሩ ከም ፍንጣጣ أوزن هي مرجم جن مرجم يناي بحكي جن مرجم زخنو شعت استراتيجيك ليدرشيب زبالة شعت له ثلاثة حوحات ثلاثة خاب زيهم حدا ثلاثة خاب سراويت زيهم كلهم مرجمين مغنياتهم علوي موسينهم أنا كلي لفظ غصل مدب كفلت أقومي كلي نحن فلتهم لنا دبرات يعني زمر حزيا استراتيجيك ليدرشيب تبهل استراتيجيك ليدرشيب ود كتجات إمنا يتواهيو مو تايران غور تواهيو سلسلة استواتينات شعت سب حدا كوميتي المسار تواهيو نزيا دبرت يعني مرحم خطلا ود ورده حنكاسي از مرحيتنس كلن دفلاجاتي كلتيوم دفالس دفلس لا يبلوا الله تكره بقلس يزارب حزي لأنه بعلم كواليتي نيرو ود ورده جنرال كوينو سراوي تكره زمر حلو سرحويا فلتايو أبات بغنير نابزي فلتا عين عموتا إذا أتوا بوليتيكا بهرف سلطان ندال الزوي إذا أتوا بوليتيكا وسلطان جن عيناتون دفلت اللي تيم زبولنا زلو دبرت كانون مريحين تينات 100% تدحر هزي كغير هيك المسب أنا خوري مالت بتعمل دي زحزب يا خوري بتنزل لا تو بنت أي غيلان من مريحين تغير تواعي استراتيجيك ليدرشيب وركتب داك منا تواهيلوس زياتهم مريحهم ديوم كسا غروان تግራይ هم سلسله ካብ ሰራዊትን ካብ ክስታይን ካብ ሕዋሓትን ካብ እንዳ ክስታይን ካብቶም ግዜያዊ ምሕዳር ዝመፁ ትሽዓተ ናይ ዚኣቶም ውድቀት እዩ ወዲ ወረደ ሓደ ግለሰብ እዩ ከማይል ስለ ዝወሰነ ሰራዊት ተጋሒጡ ካብ ጸለም ትኾጽ ነይሩ ሰራዊት ቁጣዕ አለ ሕዚ ታዝነበረት ዝፈልጣ ወዲ ወረደ ይኮነን ሃይለ ይኮነን ሰራዊት ዝፈልጣ ሰራዊት ባዕሊ ቁጣዕ ስለ ዘሎ እዩ ንዓይ ዝእመነኒ كنا حزام مسكربنا سلمت كنا حزام أيمن ما يصبر كنا حزام مسكربناس تمولا سخوننا إلى مزنادر زلوا سراويتهم هاي ليكون نعطهم سمعتين عايزنا الدنزل سمعتين سزرنا زنبر سراويت عدوا تقوصات يور زنبر سراويت وصو نسلام كنول عدنا لغيقنا لنا عدنا هبناكم لنا زول مرحي كم سيزوله ودكت ترى أي فلت جن كونه تواهيل تسرحي ما نكونه تواهيل تسرحي خونه تواهيلو حزب تግራይ ከም አንዳ ገበርና ነድቆ ቆዩ ሞራልን ስወረይ ሰራዊት ክብተን እንደም ዝደልይዎ ሰራዊት ቆይ ብተነን ይልምበር ዲዲአር ኮ ተመራሕትን ተለኮ ይም ዝደልይዎ ዘሎ አብይ አህመድ ፈቶሎም ስልጣን ከውጽሉን ተቆይነው ዲዲአር ይለም ሰራዊት ከተኑ ወለው ሰራዊት ይብተነን ይሉ ሰራዊት ንክብተን ከምዚ አንዳ ገበርና ጉላሉ ይተውዎ ተወሰነ ገቢር ይመለስ ተስፉ አይፍለጥን قدمي تايخ قبر زبال زفلت نجار يلن سراوي تصفى مسقرصه يبتن تعلام السي خالي تامر يقول زي تعلام زي انا مقبار يوم لا زبلنا زلو فليتناكم ينان ولا مومو عرف يقول بتينمو زي بتن مخانو حزب تግራይ ግን بتغكل فلتو يمسمو أروح مجزعتي أب كسادنا أنتلتلنا زين خيد هزم مخاننا يفلتوه بر ودور ده كم تازر أخموي حدا ودس تخافي للنون نخسمعه جنزبي مدى لخون بقى جنزبكم حسكم كده نازي خاب سمع إليه خيد يزد الليل كوي لسرد اللي
حقوي أنا حميمة جوجري حميمة مالي نعوخ سمع مالت أنا توخ سمع عسل زلنا مالت كونزيز ولا مرقم قلت يوم الناس فلت أي مثلا I don't know كمين أخن فتح زول كن بس إحنا تزاربنا كافتم تزاربنا يوم دقيقنا أخن تزارب أنت زي كوينو خالي أحد شو نقرأين جن توم تشعته دورتي عند مرحوم مقتل هو الدور هذا زغنا بسرون كوني لهم نايود كات ملكة قوم تقول لهم ما دورتي المرحية والدور هذا مقتل كنت تعفنات أميتك كم يقدر كاين غلميت مستقار زكاة كم يقدر أنتنا أسا كومنيكيت غيرهم هزو منو زي يقولوا تتقطعوا ماليس زنية سراوي تايم قولوا واحد كم تسمعوا زلهم من بار نمنتاي كوينات تطعو بلز عينتو بخمس من قدي كوينات قصل نيرو هلكي تقصل نيرو عينتو ناي اركسات حساب يم ضرب زلو بتعمي الحفر يحزنون مزيوم حد عد شير تقبر وي ما خلها بشم تقراو عينت خصوا كلها بتعمي الحفر نمنتاي منعسي زي طف يم زلو مو خا تمليسو ناف اتيزنا ورا غير محزنا ورا بوتا كفيل زلو سراويت نمنتاي زي حالق خو زي طفع خو بغيره زي قصل خو زبل خورا العلم الله زي الله خورا العلم مالته كاتيلهم زحلفو زلو ملخت خاب تعميل قرب ناي حيله فليز ولا ندي اب حد ابيات تግራይ حد ወረዳታት ትግራይ ሲ ጸረ ድሮን ክንገብር ክንተክል ይዝግባና አሎ ይዝብል ጸረ ድሮን ላይ ድሮን ላይ ሰራዊት ትግራይ አጥቆ ይዝብል بخمس መንገድ እዮም ዘታልሉ ቀድም حزون بخم عينت بروباغندا يمناتالሉ ወመጽም እንደገብር ዓዴት ሰራዊት ተበቲኑ ከምዚ ኮይኑ ክሳድ ዕፀው ምልሻታት ሓዙ ገለና ተባል مزي خلو عقمون خجتم أقول مسواتنا تخفلنا جورو ما تيم تملي سم حزقة درون لنا صار درون ون لنا نابل يوم خرصل بخمه من قد يقلت وخمزلو أبحد حد وردات أبحد حد أبيات تجري صار درون كتكلل له وزعينة ملأخت معك من الوقت أفتي سوشيال ميديا زلوا حدا ناي سوشيال ميديا تتكلم من عسى تجارزوت وزلوا بتعمل جرب صار قنزاوني ولكم من عشان كويس صار درون صار قنزا زي بقولكم سي صار دروني أن نقولكم من عسى تودوا زعينة ملأختوني حل فلو من الوقت النهاية لازم حلفوا زلوا بروباغندا كن فنسمعكم دروني خمس صار درون يدلي صار درون يلن مالته يكون تقرأي صار درون يبلان يكون نزوزله على واري يبلان كندي اللوان أبزولين أتنبر يبلان كن يكون نزوزله كن يوسخ مالته انت أنا أسف حد وردا انت قلنا بحد تابع تزي كنا قلنا بحد وردا صار درون كله تقرأي درون كتعتق الله كم تحت مال زول كوا بدرون انتو جون دي توقعه انتو جو تمثل كتما موقع زيام لقص له خمسة تسمعوا زلهم زي طرح يخونن تناي عرسة متحاتهم يعريون برجعوا مثل زلهم ننفسهم زوام فلايد ما نودوهم زوام مثل بتعمل قرب قد محزي ناي حوحات مع خلاي كوميتي عبال زخونة تماريخون زنبرة سلمان كدانا استزاربوا زربا أمباسادر ماسينغا خمزيلو تزاري بنيلو بزع حوحات زوقعوا حيال ودب بعلم درجة تفرح مخانو سراوي زلو ودب عالمون زي ترعي نقر ما نايزنكم زلو سراوي تيناتنا نيلوم ناي بريتريا ناي حوحات عطقات قالت وهايلو تفري ماتيسي بدحريناتنا نيلوم زقول لا دراما صرحو تملي سمخا عطقوا لكم تواهلنا يلوم خابو مقوسا خزارو اسكا حندزي زورد سواتي محساب عزيرو محسابون زي خول سواتي حز خاني أمباسادر في ساس قدم نا عالم عيني بانا يزولو عالم أنا أتمز الله بزبل زاربو زلو تناي عرسة متحتهم درجة بخمي درجة خمس قلص خنا اسمعكم هنا أمباسادر نا أمريكا ماسينغا متيوزس هو حدكو بتاعنا سبيشال بارتي بتاعنا سبيشال سلسلة بتاعنا يفرح أب عالم فريز هذا بارتي تاعهم لنا عينا أو مناتو أب عالمنا بارتي تاعنا جن سراوي تبلن هو حاضر نبعلو سراوي تاعلو سراوي كأسل زلو لمدو سلزلوس يفرحهم فيدرال منكس ترى يكون نفرحه احنا نفرحين كأن أفريقيا إثيوبيا تبتينا ويسلام سينا كأن أفريقيا سلام كيسن سلام حس كونس ألاقي ترى كونس ولا أمريكا ونسي ودي حوحات نخي فرس دمدي مالايا تنقرك بقى أمريكا وعلاسي تناي قرم حيزنا ورقيقات تجانسايدة تقرأ يكفص أمتلو بلسقنا انت عينت ميس كالكوليشن صحلو ودو حوحات جن ناي تيروريزم
تتعناقد ودب يكونتن سرعتنا حق تخبر أب عالم بسنة سرعات ناي إيكونومي ناي إثيوبيا بسرون كم حاجة درجة إثيوبيا بتعمي عبي استواص إذا جبرت تجرواي حجون تعجزت جيرو مستي ودب تسلفو سرح زلهم أحتزبني هنا ستا ودب اللي إحنا قلت الناس إيه يمنا الوقت وايت هاوس تهاونا قلعي نوعلكم كديمقراطية لكم دي أمريكان تركام أبدا باي بريزيدنت تقتل عدس ناي ديمقراطية لك أمن بركوين أخا كتفتل نحنا تاينا إنا ما جمرتنا عتنا أورجين زمان أتحاسب شخنا نعجب عالم يتمتنا لويلك يا عنتو نابي يخير سراوتزي ناي سلام ديو ناي غرغر ديو مسمن يخوجن ني إثيوبيا نتغرايون حاويسو نابي يخوس لازم ስለዝኾነ እርግጠኛ የቶም ናይ ፖለቲካ ናይ ወታደር መራሕቲ እዚው ግምት እትዮም መዋጽእ ፈጥሩና ኢሎም ኢለ ተስፋ ዝግበ ንሱን ይጽበ بخمس درجة من نوصم زد عسوا مالتي في درجة ناي عرسة متحتهم بطعمي لعلي بتحزل عالم خمزيات فرحنا أمريكا خمزيات ولنا أمريكا خين فرس وصينا عن حوحات بعالم درجة كونتربيوشن زلنا يا أمريكا ونعنا ديمقراطية تمرنا بزع زبل تملي سمع حزي عين عالم وانا عايزول عالم عنا متزلاب زبل زغروا زلوا عرس خان مدعاس حزبون بخمزي عين زوار دركاش بروباغندا خنا صحاتنا وين ما أنا سحات عطاء خن وصلنا خنا سلفينا عينة من قد يمسخر زلوا من الوقت نفتنا لهم عندنا إثيوبيا برلمان ونخدمات سمو لهم عندنا إثيوبيا بايتو توكلت حزبي طال حد غيرهم الله يدما سرع أخيبان يروى مالتي تقدم منسترون أو ماتي صعب غريبو دحريو كافتي عملات بيت مخرون زي قربوا الحتو نملاش يقول له مالتي أتي عري من نجاجر خوين زقتل زلا جن مسناي إيرترا بعث وين ما مسناي شعبي بعث تتحيزوز حلو فما الأخت مالتي مسناي قيح بحر إيشو سللا علنا يخونا أنت بعيسنا زلنا مسناي إيرترا وين ما مس شعبيا قدمونا أوان كينات تقرأت يوخ وريلو ورراوني يقبر سلازنا وركاو شاوتر حزي تقرح انتي قصيل خا بريترا نحنا اجريمنت خنقبر كلنا كن اسمع مع كلنا حزبنا خنبل تسمع معنا ነገር ግን ንምንታይ ህዝብ ትግራይ ከይጥፋና ብዝብል ምሳና ባስፈጢሩ ብዝብል ዘቅረቡ ሓሳብ ንብዙ ሓሳባት ውን ብፍላይ ብናይ ተጋሩ ነጠፍቲ ሶሻል ሚዲያ ወይ ድማ ማሕበራዊ ሚዲያውን ከቢድ ዝኾነ ወቀሳ ይቀርብሎ ማለት እዩ ብፍላይ ድማ ምስ ተቀድሚ ሓዚ ተቀዳሚ ሚኒስተር ዘውግዑ ዝነበረ ውግዕታት ሰራዊት ኤርትራ ናብ ትግራይ ኣትወን ገለ ብዝብል ኣብቲ እዋን ኩናት ዝነበረ ገላልፃ ሙሱ እውን ዝፋለሲ ዝዓይነቱ ብዙሕ ወቀሳታት ይቀርብሎ ማለት እዩ መገረሚ ዝሓለፈ መልእኽቲ ግን ክነስማዓኩም እስኪ የኤርትራን ጉዳይ ላንሳ አንዳንድ ሰዎች በኢትዮጵያና በኤርትራ መካከል ችግር የተፈጠረው የኢትዮጵያ መንግስት የቀይ ባህር ጥያቄ ስላነሳ ነው ብለው ይላሉ ያስባሉ ይተነትናሉ ግን አይደለም ኤርትራ ከተፈጠረች ዘመን ጀምሮ በኢትዮጵያ መንግስትና በኤርትራ መካከል ኢሹ ነበረ ታውቃላችሁ እኛ ከመጣን በኋላ አያስፈልግም ይቅርብን ብለን ሞክረናል 5 ዓመት ለምነናል ጸቡ የተጀመረው ብዙዎች እንደሚያስቡት የቀይ ባህር ጉዳይ ሲመጣ አይደለም በትግራይ ውጊያ ሲጀመር የመጀመሪያው ዙር ውጊያ ሽሬ ካስለቀቅን በኋላ የኤርትራ ጦር ከኋላ ኋላ ተከትሎ ሽሬ ገብቶ የአንዳንድ ሰዎችን ግለሰቦች ቤት ማፍረስ ፎቅ ማፍረስ ሲጀምር ጸብ ተጀምሯል አልተናገርንም እንጂ አክሱም ይዘን ስናልፍ አክሱም ገብቶ ወጣቶች በጅምላ ሲረሽን ጸብ ተፋፍሟል አድዋን ይዘን ስናልፍ አድዋ ሄዶ ፋብሪካዎች ሲፈታታ ሲሰርቅ ጸብ ተጋግሏል አዲግራት ደርሰን የመድኃኒት ፋብሪካውን የሚነቀለውን ነቅለው የማይነቀለውን ሲያፈራርሱ ጸቡ ጫፍ ደርሷል ግን የኢትዮጵያ መንግስት ያኔ በዚህም ለመዋጋት ብቃት አልነበረው ውስን ኃይል ነበረ ሽሬን ከያዝን በኋላ ያጠቃውን ጣት እንከተል ነበር እንጂ የያዝነውን ቦታ ያጸናን አንሄድም ይሄ ጉዳይ የተከበረው ምክር ቤት ለዛሬ ዋጋ የለውም ለታሪክ ማንሳት የምንፈልገው ጉዳይ አክሱም ወጣቶች ሲገደሉ አድዋ ሲዘረፍ
አዲግራት ሲዘረፍ በርካታ ኢንቮይ ወደ ኤርትራ ልኬያለሁ። የላኳቸው ሰዎች ገሚሱ አሁን ከኛ ጋር የሉም። ለምሳሌ ክቡር አቶ ገዱ ያኔ የውጭ ጉዳይ ሚኒስተር ነበሩ። ከአንዴም ሁለቴ ኤርትራ ልኬያቸዋለሁ። የላኳቸው የትግራይን ህዝቤን አታገሷቅሉ፣ ሀብቱን አትዝረፉ፣ ጸቡ ከቲፒኤልኤፍ እንጂ ከትግራይ ህዝብ አይደለም የሚል ነው። አቶ ገዱ አሁን እኛ ጋር የሉም፣ ግን ክር አላቸው፣ ህሊና አላቸው። ዛሬ ቢደብቁ በታሪክ ውስጥ ይወጣል። ለምን ጉዳይ ሄደው እንደተነጋገሩ እሳቸውም ያውቃሉ፣ ሻዕቢያም ያውቃል፣ እኛም እናውቃለን። አሉ፣ አልሞቱም። እሳቸው አክሰስ ይደረጋሉ፣ ሊናገሩ ይችላሉ። ለክራቸው ሲሉ ለእምነታቸው ሲሉ ማለት ነው። ለምን ጉዳይ እንደሄዱ በእሳቸው መፈታት ሲያቅተው አቶ ደመቀ ልክ ያለው አቶ ደመቀ አሁን እኛ ጋር የሉም፣ በህይወት ስላሉ ለእምነታቸው ለሌላቸው ሊጠየቁ ይችላሉ። ለምን ጉዳይ እንደሄዱ ያውቃሉ። ከነሱም ውጭ አሁን ሲስተም ውስጥ ያሉ 2-3 ሰዎች ልክ ያሉ። ታስታውሱ ከሆነ መቀሌ ልንገባ ጥቂት ሲቀረን የ3 ቀን አልቲማተም ብለን አውጀን ነበር። ብዙ ሰው ሚስጥሩ አልገባው። የቸገረንኛ ሽሬን ስለቅ ከኋላ ይገባሉ፣ አክሱም ስለቅ ከኋላ ይገባሉ። አሁን መቀሌ ስንገባ ደግሞ ገብተው ትልቁን ከተማ ዳሜጅ ያደርጋሉ ብለን ከነሱ ጋር ከአሁን በኋላ ከወቅሮ እናልፋለን ብትሉ ወያኔ ትተን ወደ እናንተ ነው የምንዞረው ውጊያው ብለን ውቅሮ ላይ የሚጠብቅ ፎርስ አስቀምጠን ነው መቀሌ የገባ ነው እንዳያልፉ ማለት ነው። ይሄ ጸብ ተፋፍሞ ሄዶ የፕሪቶሪያ ስምምነት ሲፈረም እንዴት ቲፒኤልኤፍ ሳይጠፋ እንዴት ትግራይ ሳይወድም ፊርማ ይደረጋል በሚል ነው የመጨረሻ ጫፍ የደረሰው ጸቡ። ከዚህ ኃይል ጋር ነው እንግዲህ አንዳንድ ቲፒኤልኤፍ ሰዎች ሆነው ኢትዮጵያን ለማፍረስ እንስራ ያሉት። بخمس من قدي من ناقري حساب هيوم الله مالتي مستين هاي بشعبية بزح مزلوا بعسي ودما شاف بزح زول مكرار كابناي بحري تتكامنت ويدما حتى ودا بقلا زي كونسي كاب اوان كينات تحيزون زمص حسابي بزبل زل علو حسابيو مزي تتحيزون افتي اوان كينات ابتقراي غيزاو محدار زنبرو كمني دكتور مولنغا شعبية اتي حزبي قتل الله نبرتي ودم لون زبل زاربو زنبرو زرباتاتون بيتي قدام مينستر يفتو خمزي نبرا انتي قدام مينسترون شاو بلسانو شعبية خمزي اتو ملختاتي حلف كم دنارو ويدما زرباتاتي زارب نيرو خماغيرو انصارو كزارب يخل بزبل نبز حسابات منغاغري خوين الله مالتي تينايلو ما انتي ناي بارلاما وعلوون بزح غدايات زداسسي ناي ايتيوبيا مسناي قطاوا تتحيزو مسناي وشطاو خنتاتا ناي تግራይ ጉዳይ ናይ መረጻ ተታሒዙ ብዙሓት ሓሳባት ተያዩም ኣሎ ማለት እዩ ንኹሎም ግን ኣብዚ ክነሸፍኖም ስለይና ንኽእል ዛ ቅንጫብ እዚኣ ብዙሓት ሰባት እውን መነጋገር ኮይና ትቕፅል ዘላ ሓሳብ ስለ ዝኾነት እዚኣ ክነካፍለኩም ፈቲዩና ኣለና ማለት እዩ ናይ ሎሚ ፃንሒትና እውን በዚ ክንኽንብቶ መሪፅኩም ተዳምፅና ስለ ዝፀናሕኩም ኣዝና ኢና ነመስግን ሰላም ንህዝብና ሰላም ንዓኻትኩም ክብረት ያበለይ